نكلهم حرستوت ناب أبنتهوين حرستوت نغير እቲ ከባቢ ናይ ገዛእ ርእሱ ፍሉይነት ኣለዎ ጸጋታት ተፈጥሮ ኸይበቃቐየ ከም ዝዓደለኹ ገና ብርሑቕ እዩ ዝፍለጥ ከርሲ እምባታቱ ድፍድፍ መሓድን ንምርካብ ንዕደና ይጽውዕ ጐላጕሉ ንሰፊሕ ወፍሪ ዝያዳኻ ንሕርሻዊ ልምዓት ይዕድም ለሰታቱ ሃብቲ እንስሳን ምስሳንን ንዝያዳ ስራሕን ይድርኽ ባህርያዊ ጸጋ ግን ንበይኑ ኣኻሊ ውፅኢት ኣይርከቦን ምስውዓል ይሓትት ተገዳስነት ይጠልብ ስራሕን ሓርኮትኮቱን ይሓትት ዓቕልን ምጽማምን ምስ ካልኦት ብሉጻት ማሕበራዊ ክብርታት ንኽትርጎም ተበግሶ የድሊ ኣቶ መንስር መዓለም ሓደ ካብቶም ነዚ ጸጋታት እዚ ናብ ተዓጻጻፊ ረብሓ ንምቕያር ሓንጎሉን ማወሩን ዘዋፈረ ዜጋ እዩ ብቕድሚኡ ድሙቕ ተስፋ ኣብ ኣእምሩ ናይ ስራሕ ባና ብርሃን ኣቐሚጡ ብዕላማ ንስራሕ ተበጊሱ ንጹር ዕላማ ቁኑዕ መስመር ተኸቲሉ ናብ ምዕራፍ ዓወት ንኽበጽሕ ኣይሽገርን ንዘጋጥሞ ሕፅረታት ናብ ዕድላት ንኽቕይር እኹል ፀዓት ስለ ዝፈልጥ ኣብቲ ሃብታን ትሕዝቶ ማይ ዝርከቦ ገማግም ሩባ ባርካ ናይ ንኡስ ዞባ ድጌ ኣብ ሕርሻዊ ልምዓት ኣብነታዊ ዕማም ዘሳላስል ዘሎ ሓረስታ እዩ ኣቶ መንሱር በዚ መትከላት እዚ ተመሪሑ ዘካይዶ ዘሎ ዘይሕለል ጻዕሪ ዘይግሕጓሕ ዓቕሊ ፍረ ጻዕሩ ክረክብ ክኢሉ ዘሎ ኣብነታዊ ዜጋ እዩ መበገሲ ናይ ዓብ ስራሕ ንእሽቶ ፍጻመያ እቲ ምስትውዓል ሓዊሱ ብምሉእ ኣቓልቦን ግንዛቤን ዝሰርሕ ከዓ ናብ ደርማስ ክቕይሮ ይኽእል ኣቶ መንሱር ካብ ተራ መራሕ መኪና ተበጊሱ ብዓይነቱ ፍሉይ ዝኾነ መሃዝነት ከበርክት ዘኽኣሉ ሓይሊ ናይ ክገብር እየ ዝብል መንፈስ እዩ ንኸባቢኡ ተዓዚቡ ኣብ ሕርሻዊ ነጥፍታት ዘጋጥሞ ሽግራት ኣላልዩ ነቲ ሽግር ንምፍታሕን ዘላቒ ፍወሳ ንምርካብን ኣበርቲዑ ሰሪዑ فلما أوتيستنا يسوزي نيري كاب 94 أسمارا أغردت الملارس نيري أبزي بمولو زبانانا أغردت دارقا أسرت ميتاوي نهطانا حيزي نيري بتراكتر رباس ساقر بعلي مكينا حيز كاب رباس قرولهم أسمارا حيزا خيدة شيط اللهم اللس أبل بزع بتبنانا نوع جزي تساتي فسارحي حجم مطرشتا أبكمون دخلنا عند أبنا وتاجر دين أبزا بقرا عند تكاتنا مسكندك إلى تاس تاجر دين علل أبن نايمن صبو نايمن حماق نايبزع قبلهم ثم كورن تتأكبه عند أخذنا عند أبنا مطرشتا أبعلت 3 ورحموشته كلتشين 10 شدشته أبزا قرات بس ما زعه بتا كان بجميري عبد العلي تسرح ስራሕ ኩሉ ነገር ይዝፈጥር ምስራሕ ባህሪ ምዝቕየር ዓይነትን ኣፍራይነትን ይዕቢ ክሰርሕ ምሕሳብን ምብጋስን ናይ ምቕኣል ሓይሊ የመንጭው ናብ ግብራውን ተጨባጥን ትሕዝቶ ይደፍእ መሰረት ዕቤት የነጽፍ ናይ ምምሃዝን ምብላሓትን ክእለትን ናይ ምዕያይ ልዑል ድሌትን የማዕብል ቤት ዝሰርሕን ዘስርሕን ኣብ መዓላ ኩሉ ልምዓት ዝፍጠር ኣበርክቶ ዘይነዓቕ ኣስተዋፅኦ ኣለዎ ሕብረተሰብ ኤርትራ ኣብየ ኹርንዑ ዘካየዶም ዘሎ ጻዕርታት ድማ ኣብነት ናይዚ ቅዱስ ወፍርታት እዩ ከባቢ 6000 በናና ገይረ ተቀዳሚ ዓመት ይዛኣተው ኣዋራ ክልተ ተኺለ ሕጂ ንሱ ጀሚሩ ምስ ኣኸለ ምስ ታሽሙ ሰበለ ተመሊስና ከማን እዚአን ገና እዚ መሬትከ እንደ ገማጣናዮ እንደ አባናዮ ተያታ አንዳበልኩ ደረጃ ደረጃ ዓመት ሙሉ ከምታ አኸያታ ግራት ኩሉ ተፈላለይ እንደ አባና ስጋብ ሕጂ ከምዚያት ሪያዘላ ቃድረ መሬት የብላን ወት መሬት ከማን ሕጂ ዝነቀልናዮ ወላ ታሽጉርቲ ዝነበረት ኣብዚያ ማእከል ምስ አበየትና ናላ ከሎምን አንድ ሓረስኩም ወፂሁ ወዲ ሰብ ንነገራት ይቕይር ካብ ዘይነበረ ናብ ዘሎ ካብ ጸንሐ ናብ ዝሓሸ ካብ ዝሓሸ ናብ ዝበለጸ ገስጋስ ከምርሕ ናይ ኩሉ ግዜ ጻዕሪ ስራሕ ይሓትት ስራሕ ተጨባጢ ለውጢ ዘርኢ ፍረስ ሕፈሶ ናብራና ነባብራን ዝቕይር ብዓብዩ ድማ ምዕባለ ዝፈጥር ከይድ እዩ أول ذا انتاشمو 38 هكتار ذا قرات إذا 38 هكتار 8 هكتار بناناي و 8 هكتار كومودوري
أتعسرت 4 هكتار زبازة حيلة بنديو شجرتيو أتن سرفا خضارات كه انت عند تقاليدها التين خضارات بربرون لنا برشي قالوا بامية لا دبال لنا اتخاو ترف زبالة قوع بربرة دايتريت نايمنتاي أبو مقاقنا اتقرات بجاك حنتي ابتاو سنة الله ساساري حماغ يمني فقط هكتار زي تخول بغالب جان خضارات بكمان ما قارحنا نزي 38 هكتار سفحته مريت بخميز بلا أجواب وديبون كفافيلهم كالمعاق إلو كمزلو كبر كل لقاعته منصور إذا أبشدش تكامبو ما غيرنا لنا أبتشدش تكامبو ننا تكيل الله أبتابنا أنا حجي شمن هكتار 4 هكتار هذا حيزوالله و4 هكتار قال 7 حيزوالله حجي ننا تنكابلون ننا تنسرحتن يالون ننا تنماي ننا تنعيلة اتني تاي حطوني أنا بشدش توم زيري أنا زراد هذا ومنبر لك كم زي قربي جردين تقا جردين زلو بكو بيم زي خدو بكو بيم زي محضر ننا توم سرحتن يا ننا توم فلدي ننا توم تاشو سلازي بي شدش تكامبو مسقورنا نقاز عزاراخي إلنا ونسوم كتواداديرين يسرحو مرة بمورار كم زي مشاء الله كا جرتا كم خوينا يسرحو بتعمل صبغات إذا خباب زي أقدم بيلو خمي كم زنبرن نابزلومي بصحي ودولو درجة نموصح زكايرو سعرن رقيبو زلو عواتنا ملكتنا أبسو كسنا يقاعتو منصور أنت تي سراحك كبيدني راقين زخونة دحر حليفة ويودي إخايا ويدحر تعاويدك ترسعيه ودحر كلها بتحايا ولا كيد معركة مش عارف كده خيم كاي مسلكاني فعجو قنوعو تريخ الله ويعتبل كالها تعاويد كده غسل ولا كمو كام بس عقا قام تشغرغرت من هيركا قالت بالكل ترسعيها بوغن زملكتهم أبالات منيستر حرشان زقبارلو نقراون مورالون دقفت عملكتنا أبستو كسنا يخاعتو منصور أبزا 3 عامت 4 جزء مسيوم له منيستر حرشان 4 جزء مسيوم له صراحة عند رأيون ده تكاتاتلو أجوخان دبولو كلن دبولو ما جم كلهم مسؤونايم ويحبرونايم ومورال يحبونايم إتي أنجيو زتس نخسرح بتوجه منفس زبقس نقصال محبالن قسقاسن كل زكالو زوفر صامغو أيسئنن مريت زهب كايات بلس زرع خايات عصب إتي كي باتخز عردما عصفا حافس يرأي قبراو تمكرو أتو منصور معلمون نزحك أزيز مسكر أبحان تهكتار بنانا الشيح قرب زتكال أبزين شيح قرب أب عامت ويا عسرت جزء ويا أبتشعت جزء تحفظ مونياتو أبتجز مغود طبعا أنا أبسلاسة معلتها تحفظ أبتجز زحلي سكع 4 حمشتن حجة عامت مولو أنت شو يا طبعا أنا تغرز يا ورحاوي لكن مستورعت وسخت قدل حانت هكتار بزنا أتناسر على حاجة ولا 5 كنتال يا قلي توزعنا كم دوري كابي هكتار صبق دحر زريا صبق دحر مسيو 8 حدا كاسيتا يسوس تسأل حجيتا كم دوري سقع 10 جزء 10 حدا جزء سقع 10 3 جزء يعني ور حملو تقرب تعمل صبق دحر مسيو وصبق دحر تخناقين كا حجيتا هكتار 8 حدا 7 شوعتن 7 حمشتن كاسيتا تاريخ أبسال استغى تمزع ما عندي أستخدم እቶም ቀንዲ ተጻባቲ ሕርሻዊ ልምዓት ሕማማትን ባልዓትን ንምክልኻልን ምፍዋስን ዝካየድ ቀጻሊ ጻዕርታት እዩ ሓረሳይ እቲ ዝበለጸ ክኢላ ሕርሽኡ ከም ምዃኑ መጠን ነቲ ብግብሪ ዝፈልጦ ስራሕ ናብ ረብሕኡ ከውዕሎ ይርአ ቀዳሞት ሓረሶት ብልምዳዊ ኣገባብ ጸረ ባልዕ መድሃኒት ከምኡውን ቀመም ኣልቦ ጥረ ነገራት ወይ ባህራዊ ድኹዒ የዘውትሩ እዮም ኣቶ መንሱር እውን ነዚ ተመክሮታት ዝድርኽ ካልእ ኣገባብ ብምኽታል ከም ኣብነት ንኽጥቀስ ክኢሉ ዘለዎ ሓረስታይ እዩ
እተን ባልዓት ሓንቲ ቃርማ ትባል ነታ ኮሞዶር ሃሪማታ ነታ ቦታ ተበላሹ እዚኣ ቀደም ዝነበረት እያ ካልኣይ ቱታ ሰሉታ ትባል መፅያትና 2006 ወርሒ 2/15 እዛ ቱታ ነታ ኮሞዶር ብሓንቲ ለይቲ ከቢድ ቦታ ኣጥቂዓትና ነታ ኮሞዶር ኩሉ ነፍሰ ማያ ትገብራ በቃ ሸለል ተበርካ 3 መዓልቲ ንተግራት ሓንቲ ይግድገት ፈልካንያ እዚኣ ቅድሚ ሕጂ ኣይንፈልጣን ኢና ኣመዛዝኣ ከማን ኣብዚ ጋሽ በርካ ከመይ መፅያ እንድዒ ሽዑና ሰሚዕና ፈልጣን ሕጂ ንሳ ልክዕ ምስ ኣሸገረትና ብተን 2 መዓልቲ ለምበቲና ሒዝና ለይታ ኣብ ትግራት ከምዚ ንውልዑ ሕጂ ብቲ ለምበቲና ምስ ገበርና እንታይ ትመስል ክንሪያ ምክንያቱ ኣብ ፀሓይ ኣይወፃልካኒ ዝኾነ ሓሸራ ላኪን ለይቲ ዝኾነ ሓሸራ ኣብቲ እንታሽሙ ዘሎ ዝሓሊ ስለ ዝረክብ ብደገ ክበልዕ ከብል ይወፅ እዩ በለይቲ ለምበቲና ወልዐ ኣብኣ ከርኢ ዝንታይ ገለ ክንብል ኩለን ኣብታ ለምበቲና መፅአን ኣብታ ለምበቲና ምስ መፅአን ኣብኣ ምስ ረኣና ምስ ኣበና ብቐሊል ክትሓዛ ኣብኡ ምስ ከኣላ ምስ ተካልዓየ ክኢላ ኣብኡ ዝነበረ ተረዳዲእና ብለምበቲና ንፈትን ኢና ክንደይ ባትሪ ክንወዲ ኢና ንክንደይ መዓልቲ ኢና በቃ በዚያ ተባሂልና ተጋዝ ንሳኻ ብቐለለ ረኺብናያ ብሓንቲ ግዜ ካብ መደበር 400 ንሓንቲ ብ20 ቅርሺ ብ800 ተደመረት እየን ራሕባ ብኸማ ብ10 ኣብኣ ጌርና ኣብ መንጎ 3 ለይቲ 10 ሄክታር ዝኸውን ነይሩ ኮሞዶሬ ኣብ ኩለን ኣኽሊልና ንዝኾነ ሓሸራ ኣብኡ ዘሎ ክንእክቦ ወክንሕዞ ክንዕወተሉ ክኢልና ስለዚ እታ ነገር ውፅኢታ ዕውቲ ረኺብና ብድሕሪኡ ልክዕ እንደ ሕርሻ እንደኸለሉ ኣብዚ ጀራዲን መድሃኒት ገለገለ ክበሃል ምጀመረ እንደኸለሉ ኩሉ ግዜ ይሕብሩና እዮም ኣብ ምንታሽሙ ምስ በፅሓኹም ዝኾነ ፈውሲ ቅድሚዓስ እዚ ኮሞዶሬ ኣብ ግዜ ምእራይ በፂሕካ 15 መዓልቲ ይተርፈ ከሎ ዝኾነ መድሃኒት ክትገብሩሉ የብልኩም ምክንያቱ ብህዝቢ ቀርብ ስለ ዝኾነ ስለ ዝብክል ስለ ዝሕምር ባታ ስለ ዘሎ ኣቋርፆ ኩሉ ግዜ ንሕበር ብኸማ መፅኦም ክኸሉ ፈውሲዶ ከምዚ ጥዒሞ ብዙሕ ዘረባ ኣስመራ ወነሩ ከምኡታት ተካይዱ ብኡ እንደኸለሉ ምስ መፅኡ እቲኦም ወሊዐን ፀኒሖም ብኸመይ ምስ ረኣዩታት ውታ ካሊ ብምሉእ ሓሸራ ኣብኡ ምስ ፀንሖም በቃ ከተባብዑኒ ጀሚሮም ወቀፅላ ኢሎምኒ ውፅኢታዊ ሪኦማ ወስጋብ ሕጂ ንቅፅል ኣለና ወስጋብ ሕጂ ደሓን ኣለና ወላ ኮሞዶረና ከማን ዝኾነ ነገር ኣየጋጠሞን ወላ ኣብቲ ግዜ ይጓሓፍ ከሎ ናትና ይተጓሓፈን ወስጋብ ሕጂ ስራሕና ኢና ዝያደ ተብዒና ተሪድና ሒዝና ኣላ ንረብሓን ኣገዳስነትን ናይተን ተረፍ ምህርቲ ሕርሽውን እናተመገባ ዝእለያን ዝራብሓን ዘለዋ ከብትን ኣባጊዕን ኣመልኪቱ ከብሪ ከሎኻ ኣቶ መንሱር ትሪድ ኣባጊዕን ከፍትያን 4 ረብሓ ኣለዎን እታ ሓንቲ ረብሓ ቀዳመይትን እቲ ሳዕርን እቲ መሬት ነፅርያለን ወላ እቲ ሳዕሪ ጅማ ተርብ ናይቲ ፀሃያይ ካብ ታሕቲ ብእግረን እየን ብኣፈን ክዒተን ያውፅኣ እታ ቀዳመይቲ እታ ካልአይቲ ኸ ንተግራት ካብ ቦታ ንቦታ ንድኳዓለን ሎሚ ኣብዛ ንዕድረን ፅባሕታ ንዕድረን ብዘይ መጓዓዝያ ብዘይ ገለ ሳልሰይቲ ንቶም ሰራሕተኛ ዘይታ ይንብል በርበረ ይንብል ሽሮ ዓደስ ኣይንብልን ኢና ሓሊቦም ተማቒሎም ብቐሊል ንካረጅ ራብዓይቲ ኸ ብዝኾነ ሰዓት ኣድላይት ኾነ ዕዳጋ ኣቕሪብካ ጉዳይካ ብቐረባ ትፈታ ንስፍሓት ናይቲ ሎሚ ኣብ ገማግም ሩባ ባርካ ናይቲ ዞባ ዝለምሕ ዘሎ መሬትን ብዝሒ ናይቶም ብውልቂ ይኹን ብማሕበራት ተጠርኒፎም ኣብቲ ብማሕበረ ቁጠባዊ ዕቤት ናይ ዝሃገር ንምርግጋጽ ዓሊሙ ብሃገር ደረጃ ዝካየድ ዘሎ ኩሉ መዳያዊ ጻዕሪ ብሓፈሻ ኣብ ምርግጋእ ዕዳጋታት ኣእኻልን ጥረታትን ኣሕምልትን ፍረታትን ስጋን እንቃቑሖን ጸባን ውፅኢት ዘባን ዝኣመሰለ መኣዛዊ መግቢ ድማ ብፍላይ እጃሞም ንኸበርክቱ ሓርኮትኮ ዝብሉ ዘለዉ ዜጋታትን ዘርእይዎ ዘለዉ ምዕባላታትን ኣመልኪቱ ከብሪ ከሎኻ መንእሰይ ተኽለኣብ ብዙሓት ኣብነታውያን ሓረስቶት ኣለውና ሓረስቶትና ኣብዚ ንዕዘባ ድጌ 246 ሓረስቶት እዮም እዚኣቶም ኣብዞም 246 ሓረስቶት ዝተፈላለዩ
حرستوت تمكرون لعلي مهرت زلوون الله زيادة منصور كمتم أبنتاوين حرستوتي إلنا هنا قربه زخالنا بتخالق قواتهم كهستيزبل زيكون لعليو بتمكرون لعليو زوتون الله يلون مالته يكونن زيادة نعوف لي بستبلغن هذا مهزو بزعبا زاك اندل غاز نعاب مهز مو زخونه كيميكال كي تطقمه نايغلا حرستوت كيميكال تطقيمهم زغحفهم الله بزنو زبانا زغحفنا الله الله بس مراون زغحفهم الله سيزن نز كي تغحفو زيادة أنا يخسر كاب سبي زيسه بمبال نزم هزوزي بالحاتنة مهزوم هيزو زيادة لعل زخونه يهون فليز بلوتو بالتعمي زيادة تابسلتا أشجاريته جي كمتي لك كمتم على تعصقه زيادة ونزانا قوعنا بلاكم عين تماسس له هنا نقاع حلو ها كاب نقاع حسخات طير تا بوبيلا تي دسكول ستيج أبتو دسكول ستيج دحاج كأني أبزد دسكول ستيج كلا نتي كوميدره أماي تغيره وش تأتيه أماي تغيره مو أو مسجبزه كم جزوة خينها نفيري وزمه أبكال كأبوكم إن جبره أزي أب حسر جزء إن تفري أب حملتي زيادة أب كوميدره شجر فترة مالتي منصور حجي أبنتي حرستاي إذا بلنا مغناطاي إذا ما تصادق هذا نبلن زلنا أبكال حرستو تاي ترايتن سوي دارجة جميل واصل عامسك سوار 400 زخونيو جزيو أبزقراتهم تسوى الله 400 سو حجة أبنتي زبلو رجعتاي كابت مدهنيت وسيس أتعده بس أبكالي أبزي عكابيا زي بكل بزح مستتفتر وزخيل ولا حدا جازيم بكلا زيم عينت بكلا خليت كم صلاة الله سويو ولا زي بحري دخعي بحري دخوا ما يتكلم أبكندي أنا يفداب يوريا زتكلم قرب داب يوريا تتقيمو زبز حاجن ببحري هجي داب يوريا مترينه زي بكلي يعني كال بحر اللومان هجي بخمسة أبنتي هنقولون خير مالتي أما مجرشان آتو منصور زغربنا له حتوها زاقيت بذكر كاس عرتات أبي ودكا يخون من نابرها مسيو زلو لوطتاتن معبالتاتن انتاي مسل ناي مسعي مدبات كاخي انتايو زبلي زنبري آتو منصور عملسو أب عامد كلتا عامد زركب وصيت حرشا كم زي اللي زفلتي معناتو اتين رخبو زلنا درجة كله جنا أبت مريتنا زرعون نفسون زلنا مرتكا تبلعكا مو أمج الرشاقن تفئات بكا سلزي قبل عل تسفاينا نركب زلنا يبلمو زربو مقصالكا كم السعب كبليو تفانينا سقاف حجي تسعاري أي تودانا له تسرح غاي تودانا له حجي سلازي تسرح سلازلنا تسرح فرقو بس يحسلازلو أبلو سلازلو أما زاي ميتي كم ميتي كم زعوات كم زبل كم تاشمو ردوا يو ولا بعلو كمان يزاربي نعاقت راح يبرا اللي تقرب أجي كمان درجة تسرح أمودو يخيط له لازم يدلس لازم نبرة أجي كمان تدلي قرب يزتريز الله كوين يتشفنا له بنانك الزراعي كامون دعريت كل أتاو خوني توسعي كقارتي لكن عجين دوس أكان دا أتغانيو سلازم بتنا يقدم زنبرة ونسو كمان أي شجرين أبكالة يكتكون كابو نابون دبلكو سقع حجي صبوا الله لكن كابو تثبيتي حجي بس وميت كم زعوات كم زركو